كمي توعلو تقاتلتي مدبات مقالح سبورت نلو مقدام 25 حمله زدالنا يو حفشاو تحس علتاو زينات سبورت حيزنا تقربنا لنا مكتتالكم باخبروت نعدم انجليزاويت كلب مانشستر سيتي نزباكستاناوي اهغراوي تخلخلاي عبدو كودر كسانوف حدش نحمشت عامت وعل بمنو حساب 2031 افتاني مانشستر كلب كم صنح بوقعي افليطام زود 22 عامت ناي ماكل تخلخلاي ابز حلف عامت سبورت زرعي بلص خونه بقعات رؤي وسخ دموس كم استغبروا لدما ينقار افتي ابز حلف عامت اب مسمر مكلخال زغاطم بزح مسبرتا بتحت سلطاني بيب غوارديولا درجز وسخ كوسانوف مسمارغي نقني مكلخال شركنت فتيريوم افلتي عاوت كارابا كاب اف اي كاب اب ستاديوم ومبلي جميرون بلس وصيت امزغيون دمام اتا كلب تحت سلطاني انزو ماريسكا نبحدش زمن اب تساغرلو زلاوان دايركتور كويس سكرتا كلب هوغو فيانا اتا كلب بفلاي دحر مخاد غداي متقلخلتي جون ستونسن ناتان اكن نخوسانف كما حاد عالم لخاو درجه عقم زلو مسرتاو توهو كم تريو اسميرولوم زي تغيرو زلو من واحد دحري كالوت عبيتي ابميدا ايتهاد نينوح غزي قال كيدان زاتو فيل فولن جرميدا كوزغبرو وعلم النواح سعيبيوم نيسري كلب كومو نناي ماكل تخلخلاي كلب تشيلسي تريبو تشالوباه نمفرام استاد 26 مليون باوند زغمت سالساي عدمه كم زغربت غازيتا توك سبورت ارديام اسلطان سيس فابريغاس علما ايطالياوي كلب كومو اب حدش عامت سبورت اب تشامبيونز ليغ اوروبا كتصوت مخنا ارغاغيص بمهلام نزي تخلخلاينا معرب لندن كلب تشيلسي كم كند علامه علالياتولا اب اكاديميا زعبيتو تشيلسي 30 مليون باوند وسن مستوسخ 5 مليون باوند كتركب دليت كم زلوا افليط الله ايطالياوي كلب كومو نزود 27 عام تصاوتاي ناب ايطاليا نممصا ام معبل زرب كم زلا زردت غازيتا توك سبورت اموداتا ناي سومنت زرب كقلاطف تسبيت يغبر اف تشيلسي بمسارع من سياتا بيلوز ديبه تشالوبا اب عام سبورت 2025 مستاني معراب لندن كلب اب كل ودرات اب 47 صوتات ساتيفون يروم نبقى زينا مسنسجر أبز عمت سبورتنا بريمير ليج دايبا زلا كلب إبسويش تاون دايزن مايدا كابسلتيك ب10 مليون باوند كم زفرمتو بوقعي أفليطام زود 28 عمت تصاوتاي نتي مسلتيك زنبروني 5 عمت فقراو ركب موداتا نمقبار كساب 2029 أبورتمان رود وعل فريم اللام ناب إبسويش تاون استتنبرا نمجمريا جاباناو تصاوتاي زخوني مايدا مسلتيك أب كل وددرات أبزا كايدون كل 210 تغلطن صوتات 7 شوطات مزغيبو 10 عبيت كبرتات تعويتهم زي كمزيلن كله دحر زعوت مسغاريتو زهب ميدا مس إبسويش تاون مفرامي ازي حبنيلوم بريمير ليج كصوت وتر حلمي نيرو مزا كلب دما از حلمي كغدو بمخالي ازي حغوسيم كلت مستا كلب زغبركو زربات ازي فتيو ازي صبو سمعت كمسمعن دما غيرومني علاماي كل غزا برتي مقلاس شوطات ممزغاب نغانتاي اسيست مهاب كوني كل غزا كغبر زلن دما كغبريلوم ماكل ميدا أنا محيال ناندري سانتوس كاب تشيلسي نيورو تليمانس دما كاباستون فيلا زفرمت مانشستر يونايتد نوح اوان تكاي كارلوس كاساميرو تفرم تسعر كمزلا زفلتيوم اتنوح اوان مس مانشستر يونايتد كتاحز صنع فرنساوي اكافا فالي ريال مدريد اورلين تشوامن دما نابزا غانتاناي مسغار عدلو يوسخ كمزلو غازيتا زسان حبيرام بمسرت تصبصاب غازيتا زسان اسلطان مانشستر يونايتد مايكل كاريك نتي اماكل ميدا زولو كفتت مبلغ نزود 26 عام تصاوتاي قندي علامو غير والله يبل ادش اسلطان كلب ريال مدريد هوزه مارينو تشوامن ابتا كلب كصنح دليت كم زنبرو غليصنيريوم انتونه ريال مدريد نز فرنساوي اكافافال الشيطان نكوخب وانچ علم مانشستر سيتي رودري هرنانديز نمفرام غنزب نمكاب دليت كم زلوا يحبر غازيتا زسانن كالوت امنات معكنا زينا برطانيان كم زغلصو ريال مدريد كاب تشوامني 68 مليون باوند تحدد كم زلا يغلصام
ማንቸስተር ዩናይትድ ናብ ሪያል ማድሪድ ወጋዊ ሕቶ ከም ዘቕረበት ብምግላጽውን ኣብዚ ተጻዋታይ ጽኑዕ ተገዳስነት ከም ዘለዋ ከም ዝሓበረት ኣፍሊጠን ቅድሚ ሰሙናት ቹዋመኒ ክሳብ 2031 ምስ ማድሪድ ሓድሽ ስምምዕ ክገብር ብቓል ከም ዝተሰማምዐ እኳ እንተተገልጸ እታ ክለብ ግን ክሳብ ሕጂ ነቲ ስምምዕ ብወግዒ ኣይገለጸቶን ጋዜጣ ቲኤንቲ ስፖርት ከም ዝጸብጸበቶ ድማ እዚ ምድንዋይ ዩናይትድ ነዚ ምግዓዝ ክትፍጽሞ ቀጠልያ መብራህቲ ከም ዝተዋህባን ነቲ ውዕል ብቕልጡፍ ንምዝዛም ትደፍእ ምህላዋን ተረድእ እንግሊዛዊት ክለብ አርሰናል ኣብ ልዕሊ ተኸላኸላይ ክለብ ቶተንሃም ክሪስቲያን ሮሜሮ ዘይትጽቢታዊ ዕድጊ ክትገብር ከም ትኽእል ካብ ኢጣልያዊት ሕታም ኮሪያ ዴሎ ስፖርት ዝወፀ ጸብጻብ ሓቢሮም አርሰናል ኣብ ዋንጫ ዓለም 2026 ንቐንዲ ተኸላኸላያ ዊልያም ሳሊባ ኣብ ሕቑ ዘጋጥም ከቢድ ማህሰይ ተስዒቡ መስመር ምክልኻላን ምድልዳል ናይ ማእከል ተኸላኸልቲ ትከታተል ከም ዘላ ብብዝሒ ክግለጽ ቀኒሎም ናይ ሰሜን ለንደን ክለብ ቶተንሃም ኣብ ልዕሊ ሓልቃ ጋንታ 42.6 ሚልዮን ፓውንድ ወይ ከዓ 50 ሚልዮን ዩሮ ዋጋ ቀሚጣላ ኣብ ትሕቲ ኣሰልጣኒ ሮበርቶ ደዘርቢ ብዘይ ሮሜሮ ትዳሎ ዘላ ክለብ ቶተንሃም ድሮን ናይ ማእከል ተኸላኸልቲ ያን ፖል ቫን ሄክን ማርኮስ ሰነስና ፈሪማቶም ከም ዘላ ዝፍለጥ እዩ ናይ ሰሜን ለንደን ክለብ አርሰናል ኣብ ክትታል ከም ዘላ ክግለጽ እንከሎ ቻምፒየንስ ሊግ ኢጣልያ ኢንተር ሚላን ግን ነዚ ውድድር መሪሓ ምስ ወኪል ሮሜሮ ምዕብል ዝርባ ካይዳ ከም ዘላ ይዝግለጽ ብተወሳኺ ባርሴሎናን ቸልሲን ውን ነቲ ኩነታት ይከታተልዎ ከም ዘለዋ ይሕበር ይኹን እምበር ኣብ መንጎተን ክልተ መተላለኽቲ ናይ ሰሜን ለንደን ክለባት ዝካየድ ቀጥታዊ ምስጋር ንነዊሕ ዘመን ኣዝዩ ዝተሓላለኸ ኮይኑ ዝቕጽል ዘሎ ጸገም ኮይኑ ሮሜሮ ካብ ቶተንሃም ንምውፃእ ዝወሰዶ ውድ መርገጽ ግን ንጡፍ ዕዳጋ ፈጢሩሎም ኣብ ካልእ ዜና ስፓኛዊት ክለብ አትሌቲኮ ማድሪድ ንካን ኢንሊ ብቐዋሚ ውዕል ካብ ፈረንሳዊት ክለብ ፓሪስ ሰንት ጀርመን ከም ዘፈረመቶ ኣረጋጊጻ እዛ ናይ ላሊጋ ጋንታ ነዚ ደቡብ ኮርያዊ ሃገራዊ ተጻዋታይ ናብ ዋንዳ ሜትሮፖሊታኑ ንምምጻእ ኣስታት 34 ሚልዮን ፓውንድ ኣውጽያ ከም ዘላ ይንገር እዚ ኣብ ዝተፈላለዩ ሸነኻት ብዙሕ ዕዮ ዝዓይኣት ቃዒሊ ኣብ ፈረንሳ ዝጸንሐሉ 3 ዓመታት ኣብ 124 ጸወታት 16 ሾቶታት ብምቁጻር ካብ ሜዳ ፓርክ ደ ፕሬንስ ክፋኖ ኣብ ስምምዕ ተበጺሑ ጸኒሑ እዩ ኣብታ ፈረንሳዊት ክለብ 12 ዓበይቲ ክብርታት ኣብ ዝወሰዱሉ 3 ዋንጫ ሊግ ዋን ፈረንሳ 2 ዘውዲ ቻምፒየንስ ሊግ ኣውሮፓ ብምስፍሳፍ ዘይርሳዕ ብርክቶ ገይሩ እዩ ዝፋኖ ዘሎ ቅድሚ ናብ ሪያል ማዮርካ ምጽምባሩ በመንገዲ አካዳሚ ቫለንሲያ ዝመጸሊ ኣብ ማዮርካ 2 ዓመታት ተጻዊቱ ናብ ፈረንሳ ድሕሪ ምስጋሩ ድሕሪ 3 ዓመታት ድማ ዳግማይ ናብ ስፓኛ ይምለሳሎ ኣብ ሞዳታ ሓላው ልዳት ሃገራዊት ጋንታ ኬፕ ቨርደ ቮዚኒያ ምስ ቺሊያዊት ክለብ ኮሎ ኮሎ ክጽምበር ብወግዒ ተሰማሚዑ ከም ዘሎ ተገሊጹ ፕሬዚደንት ክለብ ኮሎ ኮሎ አኒባል ሞሳ ንዝውድር 40 ዓመት ተጻዋታይ ብነጻ ክፍርም ናይ ቃል ስምምዕ ከም ዝተዛዘመ ኣረጋጊጹሎም እዚ ገዲም ሓላው ልዳት ስሕበት ዋንጫ ዓለም 2026 ኮይኑ ክዛዝም ኣብ ዝተራእየሉ ምስ ስፓኛ ብዘይ ሾቶ ማዕረ ክፈላለዩን ምስ ኣርጀንቲና ናብ ተወሳኺ 30 ደቂቕ ግዜ ከምርሑ ድሕሪ ዝተጻወቱ ዓቢ ተራ ኣብታ ብደገፍቲ ፊፋ حريت ናይ حلم ጋንታ ቦታ ረኺብዮም እቲ ናይ ቃል ስምምዕ ኣብ ቦቱ ኮይኑ ኣብ ሞዳታ ናይ ዝሒዝናዮ ዘለና ሰሙን ድማ ሰነዳት ክፈራረሙ ተጽቢት ይግበር ውዕሉ ካብ 18 ወርሕ ክሳብ 2 ዓመት ዝጸንሕ ማለት ክሳብ ታሕሳስ 2027 ዝዝርጋሕ እዩ እዚ ሓላው ልዳት ኣብ መጀመርያ ዝመጽእ ሰሙን ናብ ቺሊ ብምብራር ቅድሚ ኣብ ስታዲየም ሞኑመንታል ብወግዕ መቕራቡ ምድብ ሕክምናዊ ምርመራ ክገብር እዩ እዚ ስጉምቲ ምስ ናይ ሜጀር ሊግ ስኮር ኣሜሪካ ክለብ ማለት ጋንታ ሊዮኔል ሜሲ ዝኾነት ኢንተር ሚያሚ ዘተኣሳሰሮ ጽዑቕ ናይ ምስጋር ግምታት በኣድማይ መንገዲ ከም ዘብቅዕ ገይርዎሎ ቮዚኒያ ንኩዕሶ እግሪ ዓለም መዛረቢ ብምፍጣር ሃገሩ ኣብ ምሉእ 9 ደቂቕ ስዕረት ከመዝገበት ክትወጽእ ታሪኽ ዝሰርሐ ጅግና ሓላው ልዳት እዩ ብዘካዚ ቮዚኒያ ኣብ ውሽጢ 4 መዓልታት ካብ 50,000 ሰዓብቲ ናብ ከባቢ 30 ሚልዮን ሰዓብቲ ኢንስታግራም ክበጽሕ ክኢሉ እዩ ኣብቲ ሃገራዊት ጋንታ ስፓኛ ኣብ ናይ ምድብ ጸወታ ብማዕረ ባዶ ዘውጽዋ ጸወታ 7 ቅልዓት ከድሕን እንከሎም ኣብቲ ኣብ 32 በአርጀንቲና ኣብ ተወሳኺ ግዜ ዝተሰዓረሉ ጸወታ ድማ 8 ሾቶታት ኣድሒን እዩ እዚ ጥራሕ ዘይኮነ ድማ በቲ ኣበርክቶ ነታ 500,000 ህዝቢ ዘለዋ ኣፍሪካዊት ሃገር ኬፕ ቨርደ ስማምስ ዓለም ክትላለ ዓቢ ተራ ተጻዊት እዩ ስለምክትታልኩም ነመስግን ንሕጂ ዝበልናዮ መደባት ስፖርት ነዞም ክንከታተሎም ጸንሕና ይመስሉ ነይሮም ኣብ ዝቕጽል መደብ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንረኸብ ሰላም ወሰናይ እንኹሉና